اڙي هيئن ڪر جو اهي جيڪي مينهن جا سڪل ڇيڻا آهن نه، اهي سڀ ميڙي سڀاڻي ٻوري ڀري رکجانء. سڪل ڇيڻا ڇو، چانهه ۾ پاپو ڪري کائيندين ڇا؟ ها ها، ڳالهائيندي آ ڀيڻي ۾ يا ڪپڙا پئي ٿي کپائين. اڙي ادا سال تنهنجي آ وڳا وري منهنجا ڇو کپائيندي آهين؟ ادا تون دل ۾ نه ڪر، مان مڙئي هن سان ڪڏهن ڪڏهن ڪندو هان. ڇا ڪندو آهين مون کي؟ بيستو ڪندو آهين ٻيو ڇا ڪندو آهين؟ نورل، اها اسان ڀينرن جي شرافت آهي جو چپ ڪيو ويٺيون آهيون. نه ته حاجياڻي هوڏ تي چڙهي نه ته تان ٻنهين ڀائرن جي لوڏ لٿل هوندي. لوڏ لٿل هوندا. پوڇڙي جي جڳهه وڻ کي ته مان اڏام آئي ٿي. ڀلي کلو اسان غريبڙين تي پر جنهن انهي مانداڻيء ڦيرو کاڌو نه ته ملڪ لسي ڏسندو لسي. ها ڀاڄائي، في الحال ته اسان ٻنهي ڀائرن توهان ٻنهي ڀينرن کي صفائي لس ڪري ڇڏيو آهي. واهه ادا وارا ته ڦيڻا گيڻا آهن، ڪڏهن مٿان ته ڪڏهن هيٺان، هيٺان ته ڪڏهن مٿان. متان اها ڀل ڪئي اٿئي محترمه حاجاڻي، هيانء ڪڍي ڇڏيندوسانء، ڇو ته مان نورل آهيان نورل، پسيل ٽرال وانگر نيپوڙي ڇڏيندوسانء. ها هتي توهان جي بازي اسان جي مٿان زور آ، هتي توهان جي ڀينرن جي بازي اسان جي ڀائرن جي مٿان زور آ. في الحال ته ڪا به ڀل ۾ ڀل ڪونه ڪنديونسين. ها اڄ ڇوڪرو اٿ ته زور آزمائي ڏسو، متان توهان جا پير زور هجن. ادا لڳي ٿو ته تياري پڪي آهي هنن جي، تڏهن ته هي ڪڇن پڇن ئي ڪونه ٿيون. تياري وري ڪهڙي؟ اسان ته اهو پيون سوچون ته ڇيڻا ميڙڻ ڪٿان شروع ڪيون. ائين نه ڪر، اهو ڇا ٿو چئين؟ مان ته هن مئل لڪڙ کي اڌو اڌ ڪري ڇڏيندس. ڇو ته غيرت ٻي شيء آ ۽ عزت ٻي شيء ٿيندي آ. عزت ۽ غيرت؟ اڙي عزت ۽ غيرت تو کڌي وٽ وري ڪٿان آئي؟ ڇا جو کدڙو؟ مان ڪڏهن مون وٽ ته اچي ڪارا شيدي تنهنجو نڪ ڦرائي ڇڏي ٺمڪن سان. اڙي جيڪڏهن اهڙو غيرتي آهين ته پوء وارو ڪر. حاجي لڪڙ توهاري گهر جي دروازي تي پهچي ويو هوندي. چڱو هاڻي ڳالهه ٻڌ. ائين نه ٿئي جو فون بند ڪرڻ کان پوء وري پڻهين کي فون ڪرين ته پويان اچئي ٿو. اڙي واجبا ڳالهه ته ٻڌ. جيڪڏهن اهڙي ڳالهه هجي ها ته پوء مان تو ڏي فون ڇو ڪيان ها؟ ته پوء نڪري پئه. پڻهين حاجي لڪڙ جو لاش ڳولڻ لاء نڪري پئه. لڪڙ پير جهلجي اچئي ٿي. هاڻي خبر پوندي حاجي لڪڙ ته ڪارو ڪير آ، تون يا مان؟ سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.